السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او ہمے ڈولا منی دوستاں، او صحیح بخاری و مسلم حدیث ہستاں۔ نبی صلی اللہ علیہ وسلم روچے قبرستان گوزیتے، گدے جنین ہمدا نشتہ گروگیں، وتی چوکے قبر کرا نشتہ گروگیں۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم گوشیتے واسطے، اتق اللہ واصبری۔ گوشتے، اے جنین، اللہ چہ بترس و صبر بکن، صبر بکن مصیبت سرا۔ اے جنین زہر گری۔ گوشتے، برو منی کرا چی، تئی سرا چشیں مصیبت نیاتکا۔ نبی صلی اللہ علیہ وسلم ہچ نہ گوشیتے۔ روتے، گڑا ہمے صحابہ اے جنین واسطہ گوشے، گوشتے، تو نزانتا اے کئے؟ تو اے ڈولیں ہبر کتا اے گما؟ گوشتے، رسول اللہ بیتا۔ گڑا اے جنین جلدی پاد کیتے، رو رسول اللہ لوگا۔ گوشتے، یا رسول اللہ، منا ببخش، من نزانتا اے تو بیتگے۔ گڑا فرمائیت نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے، الصبر عند الصدمة الأولى۔ گوشتے، صبر کدی گے؟ اولی ٹیم مصیبت ہے۔ انچو مصیبت تی سرا کیتے، ادا صبر بکن۔ انا اے ٹیم من گرواں، کفری ہبر کناں، زاد دیاں، باریں چی گوشاں، رندا کہ چیزی وقت گوشی، گوزیتم نی من گوشاں منا صبر ہے، صبر اے نہیں۔ صبر ہمے ٹیما کہ سر مصیبت کیتے، ہمے ٹیما صبر کنگ لوٹیتے۔ گڑا اللہ تبارک و تعالی ترا اشی صبرا دنتے۔ او بچا مردم اولاد مرگ، خاص کر منی دوستاں، مردم اولاد مرگ سکیں مزنیں چیزے، سکیں گرانیں مصیبتے۔ مردم مات پت مرتے انچو آئی نہ توریتے، آئی برات بمریتے آئی انچو نہ توری، آئی کس و عزیز درو بمرنتے آئی انچو نہ توری، بلے آئی وہدی کہ آئی چک مریتے آئی سک توریتے، آئی چک وہدی کہ مریتے آئی سک توری۔ ہمے واسطہ اللہ تبارک و تعالی اے مردمانی کہ چک مرنتے مزنیں ثواب جوڑ کتا آئین واسطہ۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث روایت کتا امام بخاری و مسلم، گوشتے ہرچ مسلمانی سئے چک بمریتے، گڑا آس دوزہ آئیا نہ سوچی، مگر ہما قسم کہ اللہ وارتا۔ بزاں ہمینچو دست بر کنتے آس آئیا چی اللہ قسم وارتا وتی قرآن، وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا۔ اللہ قرآن گوشگئے، وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا۔ بزاں شمارا چی درست جہنم توکا گوزی۔ چتو اے توکے گوزگ ہمشی چیا پہر صراط وہدی کہ جنگ بیتے جہنم سرا جنگ بینا۔ وہدی کہ تو گوزے پہر صراط چی ہمشی اللہ آیات معنی ہمشہ۔ بزاں لازم تو گوزے چہ جہنم سرا چی۔ اے حدیث نبی صلی اللہ علیہ وسلم گوشگئے، ہرچ مردمی سئے چک بمریتے، آئی آس دوزہ نہ سوچی، مگر ہما قسم کہ اللہ وارتا۔ بزاں آئی پہل صراط آئی گوزگی۔ آس دوزہ آ مردم نہ سوچیتے، آئی کہ سئے چک بمریتے۔ و دگہ حدیثے فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، آ مردم مسلمان سئے چک بمریتے، اللہ تبارک و تعالی آیاں گوں وتی مات پتاں درستاں جنت داخل کن۔ اگاں آ بالغ نہ آ چک، آ مردم سئے چک بمریتے، آئی بالغ نہ آئی چک، اللہ تبارک و تعالی چکاں گوں مات پتاں جنت داخل کن۔ قیامت روچ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، ہمے چک اوشتنتے جنت دروازگ دپا۔ گوشنتے، یا اللہ، ما جنت داخل نہ بی، داکہ مئے مات پتاں نہ برے گو۔ گڑا اللہ تبارک و تعالی اینو است گوشیتے، برو شما گوں وتی مات پتاں جنت داخل بی بیے۔ اے روایت کتا نسائی والبیہقی، اے حدیث۔ و دگہ یک حدیث صحیح بخاری و مسلم ہستے، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، ہر جنینی سئے چک بمریتے، آ یک حجابی بینتے آئی واسطہ چہ جہنم آسا۔ بزاں آئی نیلنتے وتی ماتا کہ جہنم آسا بسوچی۔ گڑا یک جنینی ہمدا گو، یا رسول اللہ، اگاں مردم دو چک بمری؟ گوشتی، دو چک بی۔ اگاں دو چک مردم مریتے، آئی بھی ہمے ڈولا آس دوزہ نہ سوچیتے۔ و باز مردم جست کن، گوشتے، شر، اے حدیثانی توکا اتکا کہ آ چک بالغ نہ ہاں، بزاں دنیا کسانی بالغ نہیں۔ و انچیں حدیثاں اتکا نی ما پیش کتگاں، سئے چک، اگاں دو چک، شریں آ مردمے یک چکی میریتے، آئی ءَ ثواب نہ رسی؟ آئی ءَ بھی ثواب رسیتے۔ آئی ءَ بھی ثواب رسی۔ سنن نسائی ءَ روایت کتا، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، ان الله لا يرضى لعبده المؤمن اذا ذهب بصفيه من اهل الدنيا فصبر واحتسب بثواب دون الجنة۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، ہرچ مردمی یک عزیزیں، یک دوستی بمیریتے، اللہ اب تبارک و تعالی یہ چی ثواب داں؟ گوشتے، آنچو صبر بکنتے، بشرط صبر بکن، او ہمیں وتی توکا بگوشی، اشانی ثواباں اللہ تبارک و تعالی منا دنتے۔ گوشتے، اللہ تبارک و تعالی آئی جنت گڑا داخل کن۔ اشی ثواب ہمشی آ مردم یک چکی بمیریتے، آ صبر بکنتے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، اللہ تبارک و تعالی بغیر جنت دگہ ثواب آئی نہ داں۔ دگہ کمترین ثواب اللہ راضی نبی وتی بندہ واسطہ مگر جنت۔ آئی جنت دنتے۔ او منی دوستاں، اگر ما بچاریں، اے مصیبت اولی چیز ہمشے، اگر تو مصیبت سر صبر کنے، بزن ترا ایمان ہستے اللہ تبارک و تعالی قضاء و قدر سرا۔ آ چیز اللہ تبارک و تعالی تئی قسمت مقدور کتا، اللہ تبارک و تعالی تئی سرا لکھتا، وہدی تئی مصیبت تئی سرا کیت تو صبر کنے، بزن تئی ایمان پکائیں اے چیزا۔ تو زانے اللہ تبارک و تعالی امرے، اللہ تبارک و تعالی چیز لوٹتا منی سرا، ترا صبر کنگی ہے۔ بچا مصیبت انچو بھی مردم سرا اتکا، اگاں آ صبر کنتے، آئی ثواب رسیتے، اللہ تبارک و تعالی آئی چہ راضی بیتے۔ اگاں آ مردم صبر نہ کن، مصیبت و اتکا تئی سرا، تئی کسی مرتا، صبر نہ کنے، کفر کنے، تئی ثواب بھی رونتے، ترا گناہ پانگ بھی۔ گڑا چی فائدہ تو اے چیزا حاصل کنے؟ گڑا عقل ابر ہمیشہ من دوستاں، مردماں کہ عقل ہستے، آ صبر کنتے مصیبتانی سرا۔ و اگاں ما منی دوستاں صحابہ کرامانی، تابعیانی شان زندگی بچاریں، مگشیں سبحان اللہ، آیانی ایمان کجا و مئے ایمان کجا؟ و انچو من گوستگیں بھی مجلسا گوشتگا، گروگ جائز ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم گریتا، گوشتگی گروگ یک رحمتی مردم واسطہ۔ اگر تئی کسی مردمی مریتے، دوستی مری، مصیبتی کہتے، گروگ جائز ہے۔ بلے کجام گروگ جائز نہیں، مرچی انشاءاللہ ما ظاہر کنیں۔ گڑا اولی چیز منی دوستاں واجب ہمیشہ آیانی سرا آ صبر بکننتے۔